جی بالکل، سڄو کہ استیں ملک ڈولا کہ استیں جیکب آباد ہم یوم عاشور کہ استیں انتہائی کہ استیں مذہبی عقیدت و احترام کہ استیں منین جی گئے۔ ضلع بھر اگر ہور کھن جی تے ضلع بھر ہم کہ استیں تقریباً 51 کہ استیں کسائیں کہ استیں مزیں کہ استیں ماتمی جلوس کہ استیں ہما کہ استیں برآمد بیوغاں، ہما کہ استیں برآمد بیسیاں، ہما کہ استیں وثی کہ استیں منزلائیں طرف کہ استیں رواں دوان۔ اگر سڄو ضلع ہم کہ استیں سیکورٹی ہور کھن جی، تو تقریباً کہ استیں 28,000 کہ استیں گیش کہ استیں پولیس اہلکار کہ استیں سیکورٹی کہ استیں فرائضاں کہ استیں سر انجام دیغاں۔ ہما کہ استیں ماتمی جلوساں کہ استیں مانیٹرنگ کھنغ واسطہ کہ استیں تقریباً کہ استیں دو مانیٹرنگ روم قائم کھزیاں۔ ہما دی کہ استیں ماتمی جلوساں کہ استیں گزرگاہیں ہماندا کہ استیں سی سی ٹی وی کیمرہ جسو کہ استیں ہما کہ استیں ماتمی جلوساں کہ استیں مانیٹرنگ کھنغاں۔ سندھ بلوچستان اگر سرحدی کہ استیں دمگ ہورا کنو ہماندا دے استیں کہ ٹریٹری آئی کہ استیں گیش کہ استیں ودی کہ استیں ہما کہ استیں نوخیں چیک پوسٹ قائم کھزو، داخلی ہیں کہ استیں خارجی کہ استیں مخلوق کہ استیں ہما کہ استیں سخت کہ استیں چیکنگ کھنغانت۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد گواریا، بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔